اور یہ سلام آج زادہ ہو قبول چلو دعا تو بعد بھائی محمد نبی صاحب دکان دے لنگر دا بڑا وسیع انتظام ہے اس لنگر دے انتظام کھانا آپ نے اور جنہاں دوستاں نے دعاواں واسطے رکھیا بچے واسطے اور کل انشاءاللہ جلسہ کمالے دے اندر ہو رہا بعد نماز عشاء سید حسین احمد مدنی صاحب تشریف لے کے آ رہے ہیں اوتھے وی پہنچنا انہاں دوستاں نے بیٹیاں واسطے بیٹیاں واسطے اپنے والدین والدین واسطے دعا واسطے کیا اللہ سب دعا قبول فرمائے دعا فرمائے اللہ